یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، یا حسین، یا حسین۔ جتنے ماتمی کھڑے ہو، نیاز مولا، صف اچ آؤ، بسم اللہ۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، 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 یا حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، یا حسین۔ ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے، ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی۔ ہائے ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ او زخمی ڳلا بھرا دا، زخمی ڳلا بھرا دا۔ ہائے او پئی بھیݨ چمیندی ہے، ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی۔ ہائے ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ ویراں دیاں لاشاں۔ چویٹھ رات دیاں ہیا جاڳیاں سئیݨی۔ تے جݙاں ٻاہروں شام دے آئیاں، لکھدا اے راوی ترائے ݙینہہ پورے کھڑیاں در تے سائݨ دیاں جائیاں۔ تھئے ورام سجاد دیاں تلیاں تے۔ تے جݙاں ٹوری آیان سپاہیاں، ٹری چوتھے ݙینہہ نال ٹرݨ والی وہ ہن کنڈ پچھوں ترائے بھرڄائیاں۔ ٹری چوتھے ݙینہہ نال ٹرݨ والی وہ ہن کنڈ پچھوں ترائے بھرڄائیاں۔ اے بد کردار علی دی دھی دے پاسے ݙیکھ کے آہدا، علی دی دھی تھک پئی ایں؟ بد کردار دے پاسے ݙیکھ کے میری سئیݨ آکھیا، متاں سمجھیا ہوونے ہݨ تھک پئی اے۔ خاتون دی دھی پردیسی، بی بی آہدن میݙا قدم بازار دے وچ آسی، وہ ہل نگری شام دی ویسی۔ ہر چوک تے موڑ بازار دے وچ انج قیدݨ جرات ݙکھیسی۔ بی بی آہدن میں لکھ ویساں، تہاݙیاں نسلاں وچ کوئی بیعت دا نام نہ چیسی۔ ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ او زخمی ڳلا بھرا دا، زخمی ڳلا بھرا دا۔ ہائے پئی بھیݨ چمیندی ہے، ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی۔ ہائے ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی۔ ہائے وہ ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی۔ ہائے ہائے ویراں دیاں لاشاں۔ زندگیاں دراز ماتمی مولا دے وسدے رہو، بسم اللہ۔ ہائے ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ اکھ بند نہ کر عباس، تیݙی چپ دا ٻہوں احساس اے۔ اکھ بند نہ کر عباس، تیݙی چپ دا ٻہوں احساس اے۔ او پر فکر نہ کر غازی، پر فکر نہ کر غازی۔ ہائے او تیݙی بھیݨ اڄاں جیندی ہے، ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ ہائے ہائے ویراں دیاں لاشاں تے پئی ول کھلیندی ہے۔ ہک ام البنین دے ٻچڑے کیتے 9 لکھ بدمعاش ٻلائے ڳئے، ݙے لالچ زر جاگیراں دے او خط لکھ لکھ کے سݙوائے ڳئے۔ کر قتل عباس کوں کربل وچ، ودھ عید توں جشن منائے ڳئے۔ رویندی آ ڳل اے شبیر دے ڳل تائیں، ہائے او پہنچݨ کیتے عباس دے ہتھ کٹوائے ڳئے۔ شبیر دے ڳل تائیں، ہائے او پہنچݨ کیتے عباس دے ہتھ کٹوائے ڳئے۔ ہتھ قلم تھی ڳئے جݙاں غازی دے، ڈھل بخت ڳیا اے شرفا دا۔ رکھ سر رہوار دی گردن تے او ریہا غازی ول ول آہدا۔ اوں پاسے گھن ونڄ حیا جیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا۔ غازی فرمیندن میکوں لہندا زین توں، بن بازواں دے او نہ ویکھے چن سیداں دا۔ نیاز مولا جی، بسم اللہ۔ آکھے سئیں میں وطناں تے ہر چیز لٹائی ویندی آں۔ آکھے سئیں میں وطناں تے ہر چیز لٹائی ویندی آں۔ ارمان بھراواں دے، ارمان بھراواں دے، اتھاں ویر مکائی ویندی آں۔ آکھے سئیں میں وطناں تے ہر چیز لٹائی ویندی آں۔ آکھے سئیں میں وطناں ہائے ہائے، ہر چیز لٹائی ویندی آں۔ آکھے سئیں میں وطناں تے ہر چیز لٹائی ویندی آں۔ ہائے، آکھے سئیں میں وطناں تے ہر چیز لٹائی۔ آیا شام دے امن نبھا کے سئیں، جݙاں چہلم کرن بھرا دا، ݙٹھے پاک مزار جو غازی دی او ویݨ آیا عون دی ماں دا۔ بی بی آہدی اے اٹھی ڳݨاں تعداد مسافراں دی، اے مالک ملک وفا دا، ذرا ݙیکھ تاں سہی، سجاد سوا کیا رہ ڳئے میں ݙکھیا دا۔ آکھے سئیں ہر چیز لٹائی ویندی آں۔ ہائے نانے کوں میں ݙکھلیساں کیا حال کیتے امت، نانے کوں میں ݙکھلیساں کیا حال کیتے امت۔ تیݙے خون آلودہ تاں، تیݙے خون تاں دستاراں میں چئی ویندی آں۔ آکھے سئیں میں وطناں تے او ہر چیز سیݨ میں وطناں تے۔ ہر چیز لٹائی ویندی آں، آکھ سیݨ میں وطناں تے۔ ہر چیز لٹائی ویندی آں، آکھ سیݨ میں وطناں تے۔ ہر چیز لٹائی ویندی آں۔ نیاز مولا ہک دا ہک مصرع سݨو چا، بسم اللہ، بابے ہوراں دا حکم ہے، پیر توقیر شاہ ہوراں دا۔ بادشاہ حسین علیہ السلام خیمیاں دے کولوں گزردے پئن۔ بادشاہ حسین علیہ السلام کوں بادشاہ علی اکبر علیہ السلام دے خیمے چ کہیں ہستی دے رووݨ دی آواز آئی ہے۔ اکبر دا بابا خیمے دے پاسے ونڄن، مولا عباس عبا دے لڑ نال اپݨیاں ہنجوں صاف کیتیاں۔ اکبر دا بابا بھرا دے پاسے ݙیکھ کے آہدے کھڑن، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ او نہ لک لک نیر وہا، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ ہائے جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل۔ اکبر دے بابے بھرا دے پاسے ݙیکھ کے آکھیا، جرنیل تاں روندے نئیں غازی۔ کٹیا ہویا بازواں نال مولا عباس بھرا دے پاسے ݙیکھ کے آہدن، کیڑھی فوج ہے جیندا میں جرنیل آں؟ آکھے غازی نیر وہا کے، نئیں سمجھ آندی کیویں چپ ٻیٹھا ہیں توں اکبر پتر مرا کے۔ او ماں پیو تھی برباد ویندا ہے، تے جیندا مر پوے پتر جوان، جیندے میت اتے تھی خرچ ونڄے وو اوندی شادی دا سامان۔ او میں صدق ونڄاں پیو علی اکبر دا، کل صابراں دا سلطان، موت آہدی رہی ہے کیویں چیسیں لاش علی اکبر دی، توں ٻڈھڑا ای پتر جوان۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔